Em ê vegerine ser tewerê xwe yê ayînî ku li cem mêvanê me yê zor berêz Mala Mustafa Rêkanî me behsê fezla duayê kir. Fezlê wê yanî dua wekî pêxember selat û selamê Xwedê lê bin dibêjitin faydê mirovî detin bo tiştê çêbûy û yê neçêbî dijî. Û dibêjitin eger neçêbî jî yani yani ew tiştê vê gavê yani ew çêbûy eger duayê biketin yani eke ne xweş bît Rebbil Alemin raketin eke xweş bîtin bereketê û bêxêtê û evê nehatî jî ku neêtin yê xirab yê baş her bêtin dua faydê wê Yani dua hinda giring e hinda muhim e bûye geleka muhim e. Bêjin muxul ibadê. Ve Rebbil Alemin we'dey detin bêjtin hadîseka mubarek de Pêxember salatu selamê Xwedê lê bêjtin Rebbil Alemin gelek heya hey û gelek xudanê keremê ye. Ez bêjtin şermêt ketin ebdê xwe eger destê xwe bilind ket bo Rebbil Alemin û daxwazê jî biketin destê tu bi zivirî te ve bi zivirîn te ve xalî çi tê de nebit. Subhanallah. Yani لأنه هر هر تأييد بو آية القرآن ادعوني استجب لكم رب العالمين وعده داي کو اگر ام داخوازش خود تعالی بکن رب العالمین دعایت ما قبیل کتن. باشە سەیدای مەلا مستەفا یعنی د مەها ڕەمەزانێ دا گرنگیا دوعای چت بیتن گەل ڕۆژێن گەلێ فەرقە. بەلێ. یعنی د مەها ڕەمەزانێ دا دێ قبول بن ئەگەر خەلک بکە. پێغەمبەر صلوات و سلام خودی لێ بێژتن ثلاثة لا ترد دعوتهم الصائم حتى يفطر والإمام العادل ودعوة المظلوم. بيجتن سي دعاء هي سي نوع مروفا رب العالمين نازبر انتبه الى دي قبل كتن ايكشوان مروفي بروجي جبانجي سبيدي حتى بانجي مغرب وإمام عادل طبيعي يعني يعني رئيس عادل بت عدالة قال شعبي خوب كت. دعاء مقبول. كيف فايدوي قالك منفعتوي قالك. يديتن مروفي تعدايلي هاتيك المظلومة دعاء بك تخذ تعالى دعاء بكتن. ام دعاء بوكي بكن يا فرا. بس ده في تمام كان ان شاء الله. يعني بوشي الصايمه حتى يفطر. چونكي مروف النمروف ابي ابي انت بينين. مروف دجورا بيتتن. اك بدنا اكرحه. بله. طبعا بدن اخي شيبوي من حمأ المسنون. بله. فرزقيويش هرش عرديه. 11 هيفا ما شاء الله متشوفي خديني بخدان كاين في بدني. دمين تبرح رح يا دف رب العالمين هاتش إيش بلند بلند يا رب العالمين دف ملائكته ملائكة باقجن بجناح هات عالم علوية رب العالمين ندخل نبات ملائكة ندخل نبات فحقي حقي رحي بس هي بك أم الديني كو أم يعني شناخوت شبه التشبيه بيت قال ملائكته ملائكة شناخون أبجي ناخو بروجي هميه إذا نزكي ملائكته ليتيتن ودعاء الملائكة جد مقبولا جبر هند دعاء مروفي روجي جر مقبولا بونجيس يعني حتى مروفي روح مروفي باقج شفافيت بو تشيد بتن يباقجة يباكا يبيجونها جبر هند خدي تعالى دعاء دي قبل كده. بله باشه. ام بو كيف كان دعاء؟ دعاء بو كي جاري فرترم بو بكين؟ دعاء شميا فرت دائما هكان بري خب دينا قرآن بيروس وحديث مبارك. الدعاء مروف دي خود سبيكتن والأقربون أولى بالمعروف ديكو بابو وبتشيتن. دعاء بشتينجي بو بو هميا همي بسلمانة أم بو همي مروفا أفيد باش دعاء بو بكتن باشيتوان هر ما مستعد تو کسی که بینی ظلمالت تکرن خلکت ایتا کشتن. تو بچاوت خود بینی تو خوش بیرد که دعای بخود که تو بیجی خودوان بپارزیدن. خلک هي ایدی تحملوان ایمان نخوش ناکن. نعم حق بسلمانيا لازم هاريب كتن انصر اخاك ظالما او مظلوما. ودر نه الا تو بخوب تنه خود يعني بيشتن بيشتن هاريب برای خود بسلمان که چه ظالم بی چه مظلوم بید. بله. يقول يا پیغمبر خودی اگر مظلوم بید هاری کن دوی ظلمی سرا کن بس اگر ظالم بید قلت دستي تو بيجر منع كان ظلمه. ايكش ايكش هاري كاريا مروفي مظلوم او مروف دعاء بكتن خدي تعالى في ظلمه سر كتن. وايكش ايكش هاري كاريا ظالمي ابيا كمروف بيشتن يا ربي تبلا في ظالمي ايش ايش خلكي وكي طبيعي بالتاكيد. بله يعني باش گرنگیا دعایش بو ملتی چواد به. دعاء يعني دعاء هل يعني بوكيتي تكني بابورا ما مستجبر كو ام دي ام ام بچم باجار سليمانيه جلوي داري ام دخوازم.